دروت و دراہ بات، شرفمند چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر دو جاگہ نشتت، وش و دراہ سلامت بات، امروز بہاراں بات۔ مرچی ما گپ جنیں شخصیت ءِ بابت ءَ، شخصیت انت واجہ اصغر علی آزگ۔ بلوچی زبان ءِ نامداریں نبشتہ کار و جہدکار واجہ اصغر علی آزگ 1 مارچ 954 ءَ ماں کلاکوٹ لیاری ءَ کامریڈ جمعہ ءِ لوگ ءَ ودی بوتگ۔ آئی ءِ مات و پت بندرا باہو کلات ءِ مردم بوتگ انت کہ چہ اودا لڈتگ و کراچی ءَ اتکگ انت۔ آئی ءَ 1961 ءَ وتی میتگ ءَ نیکراہی ءِ وانگ بندات کتگ۔ چہ مدرسہ ءَ پد نوکیں لین ءِ کہل انگورانی اسکول ءَ وانگ ءَ شتگ۔ 971 ءَ این جے وی گورنمنٹ ہائی اسکول ءَ ماں سائنس ءَ میٹرک ءَ پاس کتگ۔ چہ میٹرک ءَ پد دیمترا وانتی نہ کتگ و پدا پاکستان مشین ٹول فیکٹری ءَ ٹیکنیکل انٹرنشپ بزاں ہیلکاری کتگ۔ 2 سال ءِ ہیلکاری ءَ پد ہمودا ویلڈنگ ءِ کار ءَ لگتگ، بلے مات ءِ گوشگ ءِ پدا آئی ءَ اے کار یلہ داتگ۔ اے کار ءِ یلہ کنگ ءَ پد 976 ءَ سندھی لینگویج ٹیچر بزاں ایس ایل ٹی ءِ بستار ءَ گورنمنٹ اسکول ءَ استاد بوتگ۔ بلے لہتے وہد ءَ پد آئی ءَ سما کتگ کہ آ چکاں ہلکاپی ءَ سندھی وانینت کنگ ءَ نہ انت۔ ہمے سما ءِ پشت ءَ آئی ءَ اے کار ہوں یلہ داتگ و ایران ءَ شتگ۔ اودا 978 ءِ بندات ءَ گیرج ءَ کار کنگی بندات کتگ و پدا آئی ءِ وسرک فیض محمد ءَ آ اشرف سربازی ءِ کرا برتگ کہ اشرف سربازی بلوچی ءِ باز مزنیں نامے، شما درست آئی ءَ زان کہ ایشی ءَ شاعری ءِ شوق انت، تو ایشی ءَ شاعری ہیل بدے۔ گڑا سربازی ءَ آ ریڈیو زاہدان ءَ کار ءَ دارائینتگ۔ آئی ءَ بندات ءَ وتی پنام اصغر علی ہمدرد و اصغر علی اصغر ایر کتگ ات۔ بلے پدا رندا بلوچ ادب باسک ءَ مٹ کتگ و اصغر علی آزگ ایر کتگ۔ آئی ءَ لبزانک ءِ بازیں پڑاں وتی زانت ءِ بور تاتکگ، چوش کہ شاعری، آزمانکاری، گدار نویسی، نبشتانک، پولکاری و ردکاری، رجانکاری و نگدکاری و دگہ بازیں پڑ انت۔ بلے آئی ءَ گیشتریں کار ماں رجانکاری ءَ کتگ و آئی ءِ گوشگ انت کہ اے پڑ ءَ منی استاد اشرف سربازی و منا آئی ءَ سک باز کمک و سر و سوج کتگ۔ آزگ ءَ وتی جہد و زند ءِ سفر ءَ بازیں سرد و گرمے دیستگ۔ بازیں جہد و جپاکشی کتگ و بازیں گلانی باسک و اگدہ دار بوتگ۔ آہانی جوڑ کنگ ءَ ہوں دستی مان بوتگ۔ آئی ءَ نہ ایوکا لبزانکی کار و جہد کتگ، بلکیں زیمل ءِ ہوں حب و واہگی بوتگ۔ و پہ زیمل ءِ دربرگ ءَ استاد یعقوب کلاکوٹی ءِ شاگردی ءَ شتگ۔ شرپنداں، اصل ءَ آئی ءَ چہ کسانی ءَ گشندہی ءِ شوق بوتگ ات۔ آزگ ءِ گوش انت کہ یک روچے من کلب ءَ نشتگ اتاں، گڑا استاد احمد پردیسی نامیں شاعری ءِ شعر ءَ طرز دیگ ءَ ات، بلے شعر ءِ گڈی بند طرز ءَ نیاہگ ءَ ات۔ و من استاد گوشت کہ شعر ءَ منا بدے، من شر کناں۔ استاد ءَ شعر منا دات و من ہمے بند ءِ لبز کمے پشت و دیم کتاں، گڑا شر بوت۔ استاد ءَ منا گوشت کہ تو شاعری ئے، تئی جاگہ اے نہ انت، براں ترا تئی جاگہ ءَ براں۔ آئی ءَ منا لی مارکیٹ ءَ بلوچی ادبی بورڈ ءَ قاضی عبدالرحیم صابر ءِ گورا برت۔ قاضی عبدالرحیم آ وہد ءَ صدائے بلوچی ءَ چاپ و شنگ کنگ ءَ ات۔ قاضی ءَ منا وتی اسسٹنٹ کت۔ گڑا ہمک ماہ لبزانکی دیوان بوتنت۔ سید ہاشمی، مراد ساحر، ظفر علی ظفر، مراد آوارانی، احمد ظہیر، بیگ محمد بیگل، اتکنت اشانی ساہگ ءَ نندگ ءُ اشانی گوشدارگ ءَ منی لبزانکی ردوم گیشتر بوان بوت۔ شربنداں، اصغر علی آزگ 1972 ءَ بلوچی ادبی بورڈ ءِ کمک کار گشاد بوت۔ 1973 ءَ گوں لالا حضرت شاہ، میر احمد دیانی ءُ کریم رضا ءَ بلوچ ادب باسکے جوڑ کتگ ءُ اے گل ءِ کمک کار گشاد بوتگ۔ 1984 ءَ انجمن اتحاد بلوچان ءِ باسک بوتگ۔ 1988 ءَ بلوچی لبزانکی ہواریں گل ءِ نام ءَ دگہ یک جہدے بنا بوتگ کہ اے ہواریں گل ءَ دگہ بازیں گل ہور بوتگ انت ءُ واجہ آزگ ہواریں گل ءِ کمک کار گشاد بوتگ۔ آ 1991 ءَ یک برے پدا ایران ءَ شتگ، بلے وتی لبزانکی جہدی برجاہ داشتگ۔ آئی ءَ لبزانکی وتی جہد یلہ نہ داتگ۔ 1992 ءَ محمد حسین رئیسی، فاروق ہوت، یعقوب جمالزئی ءُ مولا بخش رئیسی ءِ ہمراہی ءَ چابہار لبزانکی بیل ءِ بنشتی ایر کتگ ءُ رندا ایشی نامی مٹ کتگ ءُ بلوچی لبزانکی گل چابہار کنگ بوتگ۔ اے درنیاما واجہ ایران ءَ بوتگ ءُ 2002 ءَ بلوچی لبزانکی گل چابہار ءِ پاگواجہ گچین کنگ بوتگ ءُ چندے سالاں پد پدا کراچی ءَ واتر کتگ۔ 2014 ءَ عباس علی زیمی اکیڈمی ءِ پاگواجہ گچین کنگ بوتگ ءُ داں اے نوشتہ ءِ وہد ءَ انگہ پاگواجہ انت۔ اصغر علی آزگ ءَ اولی رند ءَ ماں کراچی ءَ زندگیں شاعر واجہ احمد ظہیر ءِ شرپ ءَ گوں احمد ظہیر ءِ بیگاہ ءِ نام ءَ دیوانے برجم داشتگ ات کہ اے دیوان ءِ پاگواجہ انجمن اتحاد بلوچاں ءِ سرکماش واجہ حاتم بوتگ ات ءُ اے انجمن اتحاد بلوچاں ءِ اولی ءُ گڈی لبزانکی دیوان بوتگ۔ ماں کراچی ءَ اولی بلوچی کتابجاہ شرف کتابجاہ ءِ واہند بوتگ۔ شرف کتابجاہ ءِ چیردستی ءَ تاکبند میتاپ ہم کش اتگ کہ بس یک تاکے چاپ ءُ شنگ بوتگ۔ اولی رند ءَ کراچی ءَ اولی بلوچی روتاک بہا کنوک بوتگ ءُ آئی ءَ اے پڑ ءَ بلوچانی راہدربری ہوں کتگ۔ داں انوگ ءَ واجہ ءِ شش کتاب چاپ ءُ شنگ بوتگ انت۔ اولی کتاب پور انت کہ ایرانی بلوچستان ءِ شاعر ءُ آنی شاعری انت کہ 2001 ءَ آزاد جمالدینی اکیڈمی ءَ چاپ ءُ شنگ کتگ۔ واہگانی پرس کہ واجہ ءِ شاعری ءِ کتاب انت کہ 2009 ءَ عباس علی زیمی اکیڈمی ءَ چاپ کتگ۔ جنینانی جان سلامتی رجانکی کتابے کہ 2010 ءَ پاکستان نیشنل فورم آن ویمنز ہیلتھ ءَ چاپ کتگ۔ سما پجاری ہم یک کتابے کہ رفیق جعفر ءِ نفسیاتی کتابے رجانک انت۔ 2013 ءَ بلوچی اکیڈمی کوئٹہ ءَ چاپ کتگ اے کتاب راجدپتر ءِ کفن، سندھی، اردو ءُ فارسی آزمانکانی رجانکی کتابے ءُ نظریاتی گنگدام واجہ ءِ جند ءِ آزمانکی کتاب انت کہ اے دوئیں 2022 ءَ عباس علی زیمی اکیڈمی ءَ چاپ ءُ شنگ کتگ۔ واجہ آزگ ءِ چاپ نہ بوتگیں کہ ہما کتاب انت کہ آ پہ چاپ ءَ جریدگ انت، آہانی تہا چاگردی سما پجاری کہ چاگردی نفسیات ءِ رجانکی کتابے، زانگ ءَ ہاس دے ءُ بے نوایانی چیت شاعری کتابے، نگد ءُ بلوچی نگدی کتابے، کلام اللہ مجید ءُ پیغمبر ءِ سیرت الرحیق المختوم رجانکی کتاب انت۔ پہ دگہ جہدے ءَ گدارے ءَ تہل ءُ ترپشیں ترانگ چمدیست ءُ زندگوست انت کہ پہ چاپ ءُ شنگ ءَ جریدگ انت۔ مہتل انت کہ آ چاپ بہ بنت۔ واجہ اصغر علی آزگ ءِ لبزانکی جہد ءُ سفر برجاہ انت ءُ مئے واہگ انت کہ واجہ اصغر علی آزگ وتی جہد ءَ برجاہ بدار۔ شرمنداں، اے نبشتانک ءِ پٹ ءُ پول لبزانکی گل ساچشت ادبی چاگرد ءَ کتگ ات ءُ من ہمایانی منت ءَ ادا اے نبشتانک ءَ شنگ کنگ ءَ انت کہ ساچشت ہمک ماہ زندگ ءِ شرپ ءَ یک دیوانے داریت کہ آ سوشل میڈیا ءِ تہا، واٹس ایپ ءِ گروپ ءِ تہا کہ آ گروپ ءِ ساچشت ادبی چاگرد ساچ، آئی ءِ تہا آ زندگ ءِ شرپ ءَ اے مراگش ءَ داری ءُ مئے واجہانی کمک ءِ منت واراں۔ سلامتی۔ History maker Balochi.